السلام علیکم۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شبیر۔ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ امید کریندے ہیں سب دوست بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال ٹھیک ہوسو۔ تاں اساں اڄ بݨیندے پئے ہیں کوئی سبزی دی جاہ، تہاکوں اے ماحول چیک کرویندے ہیں۔ اساں بݨیندے ودے ہاسے دوستو سبزی دی جاہ، کیونکہ لیول ہئی کونا، لیول کریندے پئے ہیں، کیونکہ پاݨی ولا صحیح آسی نہیں تے سبزی نہیں تھیندی۔ تاں ایں ڳالھ اساں آکھیا لیول کر گھنوں، چلو صحیح صحیح بݨیسوں تاں۔ ولا ویݨے بکھر، سبزی آݨی ہے، کدو، ٹینڈے، بھنڈیاں، او اللہ دے حکم نال لیسوں۔ تے دوستو، تساں ساکوں کمنٹ وچ ݙسݨے کہ تہاکوں کیڑھی سبزی پسند ہے۔ تاں انہوں نال گھاہ اڳوں سفیدے گھنے، تہاکوں او ماحول چیک کرویندے۔ تاں تساں دوست بھراواں دی مہربانی ہوسی، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب ضرور کرݨا ہے تے شیئر ہی کر ݙیوݨا ہے۔ اے دوستو، اساں گھنے سفیدے کل۔ دوست چھوہر کرکٹ دا میچ کھیݙدے کھڑے ہن۔ وفی بولنگ کریندا کھڑے، شکیل عباس کھیݙدا کھڑے۔ اے ݙکھائے تساں۔ یار، مزے دی شاٹ نہیں لڳی۔ Good fielding, good fielding. بڑی بہترین بال ہے۔ شکیل عباس آؤٹ تھی ڳئے۔ آؤٹ ہے لالا۔ اے وارے ݙیہدے پئے چھکا مریندا پئے چھوہر۔ بہترین شاٹ ہے یار، چھکا آئی ہے۔ ہاں، کھیݙ یار۔ کیا خوبصورت چھکا ہے یار۔ فیلڈر بال دے وچ بھڄدا ودا ہے، بال کافی دور ونڄ ڈٹھی ہے۔ بیوٹیفل بولنگ۔ نہیں لڳی یار۔ وائٹ بال ہی ہے۔ وفی کرا یار، صحیح بولنگ کرا۔ کیا خوبصورت چھکا ہے یار۔ گھنے وے۔ اے وارے تہاݙے ݙیہدے پئے ہو نیاز دا۔ دوستو، ٹکڑیاں کھاوݨیاں ہوئے تاں کمنٹ وچ ݙس چھوڑا سو، ٹکڑیاں اچھیاں لڳدیاں یا نہیں۔ یار، کیا خوبصورت چھکا ہے۔